مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي سأقدم فيه prendre و comprendre و perdre و apprendre، وذلك لتركيب الجمل الأساسية. إذا أعيروني اهتمامكم وحاولوا أن تتابعوا الفيديو معي إلى الأخير، لن تجدوا مثل هذه الدروس في أي مكان آخر. إذا prendre يأخذ، je prends أخذ، prendre يأخذ، je prends أخذ، comprendre يفهم، je comprends أفهم، perdre يفقد، je perds أفقد، apprendre يتعلم، j'apprends أتعلم. إذا هنا سنتكلم عن prendre و comprendre و perdre و apprendre، وسأقوم بتصريفهم إلى الحاضر، وأيضا سأركب جمل أساسية لتتكلم باللغة الفرنسية. إذا الجمل الأساسية في الفرنسية، les phrases de base en français. الدرس 54. إذا قبل أن أبدأ الدرس أريد فقط أن أذكر من التحق بنا مؤخرا أن هناك برنامج لتعلم اللغة الفرنسية في 3 أشهر منزل على هذه القناة، وستجد هذا البرنامج بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. هناك روابط لتعلم اللغة الفرنسية من الصفر حتى الاحتراف. إذا سأبدأ الدرس على بركة الله. prendre يأخذ، prendre يأخذ. je prends une table، je prends une table. أنا أخذ طاولة، je prends une table. أنا أخذ طاولة. je prends أخذ une table طاولة. إذا أردت أن أقول أخذ طاولة سأقول je prends une table، ولكن إذا أردت أن أقول أنت تأخذ طاولة سأقول tu prends، tu prends، tu prends une table. إذا DS نضعها في je وفي tu وفي il. tu prends une table، تأخذ طاولة. إذا أردت أن أقول تأخذ طاولة سأقول tu prends une table. وإذا أردت أن أقول هو يأخذ طاولة il prend، il prend، ولكن سنحذف s فقط نضع d. il prend une table، il prend une table، هو يأخذ طاولة. يمكن أيضا أن نتكلم عنها هي elle prend une table، elle prend une table. وإذا أردنا نتكلم عنا نحن نأخذ طاولة، نحن نأخذ طاولة نقول nous prenons، nous prenons une table. إذا نضيف ONS. إذا nous prenons une table، nous prenons une table. إذا أردنا أن نقول أنتم تأخذون طاولة سنقول vous prenez une table، أي أنتم تأخذون طاولة. vous prenez une table، vous prenez une table. إذا نضيف EZ. وإذا أردنا أن نقول هم يأخذون طاولة سنقول ils avec S، ils للجمع. ils prennent 2 N ENT. ils prennent une table، ils prennent une table. أو هن يأخذن طاولة elles prennent
une table. Elles prennent une table. ولكن إذا أردنا أن نقول النفي أنا لا أخذ طاولة أنا لا أخذ طاولة سأقول je ne prends قلنا DS prends pas je ne prends pas une table ne pas تعني لا je ne prends pas une table je prends une table je ne prends pas une table je prends une table إذا تكلمنا عن je prends une table وحذفنا ne تصبح أخذ طاولة وإذا أضفنا ne و pas تصبح أنا لا أخذ طاولة je ne prends pas une table je ne prends pas une table ولكن je prends تعني أتناول أيضا تعني أخذ أو أتناول je prends mon petit déjeuner أتناول إفطاري je prends mon dîner أتناول عشائي وجبة العشاء إذا يمكن أن أقول je prends déjà ce médicament أخذ je prends déjà مسبقا ce médicament هذا الدواء أو أخذ هذا الدواء فعلا أو مسبقا إذا je prends déjà ce médicament أي أخذ أو أتناول إذا prendre تعني أخذ أو أتناول إذا je prends أو je ne prends pas je prends أخذ je ne prends pas لا أخذ الآن سأمر إلى comprendre comprendre يفهم comprendre يفهم je comprends ce qu'il voulait dire je comprends ce qu'il voulait dire je comprends أنا أفهم ce qu'il voulait ما يريد أو ما الذي يريد dire قوله إذا dire يقول le verbe dire يقول إذا هنا قوله ce qu'il voulait dire ce qui m'a إذا je comprends أنا أفهم je comprends أنا أفهم إذا أردت أن أقول أنت تفهم سأقول tu comprends ce qu'il voulait dire tu comprends أنت تفهم tu comprends يمكن أيضا أن نقول هو يفهم il comprend ونحذف s il comprend هو يفهم il comprend هو يفهم يمكن أيضا أن نقول هي تفهم elle comprend ce qu'il voulait dire هي تفهم ما يريد قوله elle comprend إذا أردنا أن نقول نحن nous comprenons ce qu'il voulait dire نحن نفهم ما يريد قوله نحن نفهم ما يريد قوله إذن أضفنا ONS nous comprenons إذا أردنا أن نقول أنتم تفهمون vous comprenez EZ نضيف EZ vous comprenez nous comprenons نحن نفهم vous comprenez أنتم تفهمون ce qu'il voulait dire ما يريد قوله يمكن أيضا أن نقول il الجمع il avec s هم ils comprennent نضيف n
إذا نضيف N و ENT. إذا ils comprennent. Ils comprennent ce qu'il voulait dire. هم يفهمون. إذا هن يفهمن سنضيف elles. Elles. E, 2 L, E, S. Elles comprennent ce qu'il voulait dire. Elles comprennent أي هن يفهمن. يمكن أيضا أن أمر إلى النفي. قلنا je comprends. Je comprends. قلنا نضيف DS. Je comprends. يمكن أيضا أن نقول je ne comprends pas. Je ne comprends pas. Je ne comprends pas ce qu'il voulait dire. Je ne comprends pas ce qu'il voulait dire. أنا لا أفهم ما يريد قوله. Je ne comprends pas. إذا ne pas نستعملها للنفي عندما ننفي الجملة. أي نستعمل لا عندما نستعمل لا. أنا لا أفهم. لا أفهم. إذا الآن سأمر إلى perdre. perdre يفقد. perdre يفقد. يمكن أن نقول et en plus de tout ça je perds mon meilleur ami. Et en plus de tout ça وإضافة لهذا. Et en plus de tout ça وإضافة لهذا je perds أنا أفقد mon meilleur ami أي أفضل صديق لي. Et en plus de tout ça je perds mon meilleur ami. Et en plus de tout ça وبالإضافة لهذا أو وإضافة لهذا وبالإضافة لهذا أو وإضافة لهذا أنا أفقد je perds أنا أفقد mon meilleur ami أي أفضل صديق. إذن أفضل صديق. En plus de tout ça je perds mon meilleur ami. إذا أردت أن أقول أنا فقدت سأقول je perds. وإذا أردت أن أقول أنت فقدت tu perds ton meilleur ami. Tu perds. لا ننطق د. لا نقول tu perds. نقول tu perds. je perds. tu perds. أنت تفقد. نضيف دائما DS. وفي il perd هو يفقد نحذف S. il perd نقول il perd son meilleur ami أي صديقه الأفضل أو أفضل صديق له. il perd son meilleur ami. إذا أردت أن أقول نحن نفقد سأقول nous perdons. nous perdons ONS نضيف ONS. nous perdons notre meilleur ami. nous perdons. إذا أضفنا ONS. إذا nous perdons. إذا أردنا أن نقول أنتم. إذا قلنا نحن فقدنا سنقول nous perdons. ولكن إذا أردنا أن نقول أنتم فقدتم vous perdez. نضيف EZ. vous perdez votre meilleur ami. vous perdez votre meilleur ami. votre أي لكم صديقكم. votre meilleur ami أفضل صديق لكم. votre vous perdez. يمكن أن نقول أيضا إذا أردنا أن نقول هم فقدوا سنقول ils perdent نضيف ENT. ils perdent.
إذن et en plus de tout ça ils perdent leur meilleur ami. فقدوا صديقهم الأفضل أو أفضل صديق لهم. إذن ils perdent leur meilleur ami. أو يمكن أيضا نقول elles perdent. elles perdent. هن فقدنا. elles perdent. ولكن إذا أردت أن أقول العكس أي الجملة سأقول العكس باستعمال la conjugaison du verbe perdre au présent. سأقول مثلا إذا قلت et en plus de tout ça je perds mon meilleur ami. Je perds mon meilleur ami. إذا أردت أن أقول العكس سأقول je ne perds pas mon meilleur ami. Et en plus de tout ça, je ne perds pas mon meilleur ami. إذن je ne perds pas. Je ne perds pas. إذن ne pas تعني لا. ne pas تعني لا. إذن يمكن أن أستعمل ne pas لأنفي الجملة. je ne perds pas لا أفقد. ولكن إذا قلت je perds أفقد. je perds أفقد. إذن et en plus de tout ça, je ne perds pas mon meilleur ami. الآن سأمر إلى apprendre. apprendre هو ما نفعله الآن. apprendre يتعلم. apprendre يتعلم ونحن نتعلم اللغة الفرنسية الآن. إذا أردت أن أقول أنا أتعلم j'apprends مثلا من أخطائي. أنا أتعلم من أخطائي de mes erreurs. j'apprends de mes erreurs. j'apprends de mes erreurs. أنا أتعلم من أخطائي. إذن mes erreurs أخطائي. mes erreurs. من de. إذن j'apprends de mes erreurs. أتعلم من أخطائي أو أنا أتعلم من أخطائي. يمكن أيضا أقول أنت أو أنت تتعلمين أو أنت تتعلم. tu apprends de mes erreurs. تتعلمين من أخطائي أو tu apprends de tes erreurs. من أخطائك أو من أخطائك. tu apprends. أنت تتعلم أو il apprend de tes erreurs أي يتعلم من أخطائك أو de ses erreurs. il apprend de ses erreurs أي يتعلم من أخطائه. إذن il apprend. هي إذا أردنا أن نتكلم عنها هي سنقول elle apprend. هي elle apprend de ses erreurs. تتعلم من أخطائها أو elle apprend de tes erreurs. تتعلم من أخطائك. elle apprend. يمكن أن نقول nous apprenons. ONS. nous apprenons نضيف ONS. nous apprenons. نحن نتعلم. nous apprenons de nos erreurs. من أخطائنا. نحن نتعلم من أخطائنا. vous apprenez EZ نضيف EZ. vous apprenez. أنتم تتعلمون. vous apprenez de vos erreurs. إذن هنا يمكن أن نقول vos erreurs. vous apprenez de vos erreurs. أنتم تتعلمون من أخطائكم. يمكن أيضا أن نقول هم يتعلمون. ils apprennent. نضيف NENT. ils apprennent. أي هم يتعلمون. ils apprennent هم يتعلمون de leur erreur.
de leur erreur. من أخطائهم de leur erreur. من أخطائهم هم يتعلمون من أخطائهم. يمكن أيضا أن نقول هن هن يتعلمن. elles apprennent de leur erreur. إذا مشاهدينا الكرام، تعلمنا كيف نقوم بتصريف الفعل prendre يأخذ، و comprendre يفهم، و perdre يفقد، و apprendre يتعلم إلى الحاضر، وركبنا جمل أساسية بسيطة جدا. الآن أريد أن أذكر من التحق بنا مؤخرا أن هناك برنامج لتعلم اللغة الفرنسية في 3 أشهر، وستجدوه أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. انزل إلى أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق، ستجد برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر، واضغط على الروابط. اضغط على الروابط لتتعلم اللغة الفرنسية من الصفر إلى الاحتراف، سواء أردت أن تتعلم قواعد اللغة الفرنسية، أو التكلم والتحدث باللغة الفرنسية، أو تعلم الفرنسية عن طريق الجمل، أو مهارة النطق، أو الحوارات، أو القصص، أو ما شابه. إذن ستجد كل ما تريده في هذا البرنامج. وأريدك أن تساعد القناة على الانتشار وعلى الاستمرارية لكي يستفيد الجميع. شارك هذا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.